منهنجي ڀاء جو خون توهان کي مشڪري ٿو لڳي ها؟ ياد رک روندا، اهي ٻين ننڌڻڪن ۽ لاوارثن جا خون هوندا جيڪي توهان هضم ڪري ويا هوندؤ. شهمير نه لاوارث هو نه ڪو ننڌڻڪو. منهنجو ڀاء سانول خان اڃا تائين حال حيات زنده تنهنجي سامهون بيٺو آ. جيڪڏهن منهنجي ڀاء جي قتل ۾ ذري جيترو به توهان جي شموليت مون کي نظر آئي، ياد رکجانء رونڊا، ساهه سڪائي ڇڏيندوسانء. مون کي خبر آ ته تنهنجي نيت ۾ ڇا آهي ۽ تون ڇا ڪرڻ ٿي چاهين ۽ اهو تون ياد رکي ڇڏ. ان جو مون مٿان ڪو به فرق نه پوندئي. ڏس سورٺ، جڏهن تنهنجي مٿان ڪو فرق پوڻ وارو ئي ناهي ته پوء منهنجي نيت تي شڪ ڇو ٿي ڪرين؟ اڇا، منهنجو شڪ اجايو آهي. تون اهو ئي ڪندينء جيڪو چاهيندينء. وڃي اهو ڪر. مون طرف کان توکي پوري اجازت آهي. تون ڪيترو ڪمينو شخص آهين، ان ڳالهه جي مون کي چڱي طرح خبر آ. سڌي ڳالهه ڪر ته تون قاسم کي منهنجي حوالي ڪانه ڪندين. تنهنجي ڀاء جو لاش تو وٽ ضرور موڪليندس. اهو واعدو آ توسان حسينه بيگم جو. سوپ سيريل پنهنجا ويري تمام ايپيسوڊس ڏسڻ لاء وزٽ ڪريو اسان جو official YouTube channel Sindh T V H D drama.